ስለ ምዝማር ንዝምሮ ይኮነን አብስሙ ኃይል ሎ አሜን አብስሙ ፈውስ ሎ አብስሙ ምጽንና አሎ አብስሙ መሕዳስ አሎ ክብርና አምላክ ይሁን ስም ኢየሱስ ክርስቶስ ጽኑዕ ግንቢ እዩ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እዩ ጻድቅ ናው ሃዲሙ ይዕቁብ ኣብ ልዕሊ ኩሉ ልዕል ዝበለ ስም አሜን ኣብ ልዕሊ ኩሉ ነገር ልዕል ዝበለ ስም እዩ ካብ ኩሉ ስም ዝበልጥ ስም ብዝወረሶ መጠን ካይልና ኣሎ ናይ እግዚአብሔር ቃል ሃሌሉያ ኩሉ ብርክ ንዑ ይንብርከኽ እዩ ልሳን ዘበለ ጎይትነቱ ይእመን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ ወዲ አምላኽ እዩ ሃሌሉያ ጎይታ ንባርከካ ኣሎና እግዚአብሔር ዓቢ ስለ ምሕረትካ ስለ ለውሃትካ ስለቲ ኩሉ ሰናይካ ተመስገን ሕጂውና መንጎና ስለ ዘለኻ ነመስግነካ ኣሎና እግዚአብሔር ኣቦ ጊዜና ሰዓትና ኩሉ ሓሳባትና ንስኻ ትረከቦ ብክርስቶስ ኢየሱስ ያው ሽም አሜን ሃሌሉያ ዘለኹሞ ኮፈሉ ክብረት ይሃበለይ እግዚአብሔር ይኽብርኩም ዌልካም አጋይሽና ዌልካም አጋይሽና ዌልካም ከሐበርኩም ተአቱ ሓን ናልባት ሓፂር ጊዜ ኖት ክኸውን ይኽእል እዩ እግዚአብሔር ይመስገን ናልባት ጌሽኩም ዝነበርኩም ኣብ መንጎና ዝነበርኩምን ቋዳ ሓን መጻኹም ክብለኩም ይፈቱ ፍላይ ከዓ ቶም መጀመርያ ግዜ መጻኹም ከዓ ቤትኩም እዩ ቤት ኣቦኹም እዩ ኮንታክት እንገብረኩም ኢና በቲ ሰደድኩምልና ብሩሸር ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ እግዚአብሔር ይባረኽ ናይ ሎማዓንቲ ኣርእስትና ዝገብር ወለዶ ዝብል ሓሳብ ክንሪኢና አሜን አሜን ደኽሰምዕ ድዛረብ ኣይኮንኩን ድብል ኣለኹ እንታይ ዝገብር ወለዶ አሜን አምላኽ ኣብ ቤቱ ድዛረብ ኣይኮነን ዝደሊ እንታይ ዝደሊ ዝገብር ምስኡ ኮይኑ ዝንቀሳቐስ ምስኡ ኮይኑ ዝዓይ ወለዶ ይደሊ ኣሎ ክብሪ ኣምላኽ ይኹን አሜን ምናልባት ብምጅማር ብምዝራብ ይጅመር ይኸውን ምክንያቱ ብልብኻ ኣሚንካ ብኣፍካ ተኣሚንካ ዝጅመር ጉዕዞ ስለ ዘለና ክብሪ ኣምላኽ ይኹን ግን ካብኡ ሕልፍ ብዝበለ መንገዲ ግን እንታይ ዝገብር ወለዶ ድሎ ኣሎ ዝገብር ወለዶ አሜን አሜን ደኽሰምዕ بحيل أملاح زجبر بسرقة أملاح زجبر بناء إخزابير رديئة دقف انتهي زجبر زنك أساس ولده إخزابير يدلي الله ما بقى ستقصي كاب دانيال عصرت حدا الثلاثان كل التانيو البعض تخيلكم أو سينا خنم ببون خلينا أو سينا خنم ببوينا نتا خيدان برس الناس زبدلوس إنك أبد أرخ صحتهم يو إتنا أملاك فلت هزبنا كبرت عن كجبرن يو آمين إتقال أي كفالنا يتتقستايلنا الله إتينا أملاك فلت هزبنا أملاك فلت هزبتاي خونيو يبرتعيو آمين عندنا خا يجبريو كبرنا أملاك يخون سلزنا أملاك فلت هزبنا كبرت عن كجبرنيو يبلنا الله أبزين زوريا زيننا خن الزارب حنتي قاله فرق خفالنا حنتي تقصينا رزلنا جناخه ولا نسومنات كتزار والدخل عمي زخنه سفح زخنه حساب اللوجين سمو قبلنا قالنا جركاو خري كنفتينا مالتي أملاح مسكن دحر بايتون دحر دارينا يو زي أبتي ناي ترى خستوس تمثال مالت أبتي أنتيكوس إبيفانس تجلسو نتي أبتي بيت مقدس رخص زسوا الزنبره أب إسرائيل زخونة نجاريو نالبات مصحف دانيال نصنع لنا أو تناخفيتس أبتجزيتي انتاي كم زخونة نتاخيران نسألهم سبات أبتي نايتي نجوس رخصت ويكلا عمس حبيرهم مسو كم زقامو جناخه أمانقوم جن يا بير مسكن against all odds أنصار تخلو بالدهوتات أنصار تخلو تتصابوتات نأملاهم زفلت حزبي كم زنبرم ما أملاهم مسكن نأملاهم زفلت حزب جنايب لنا انتها قبريو مجمر يا خبر تعيل واللون دقناها كقبريو كبلنا انكلو نري نعم لا خوز فلت نايب حقي نعم لا خدا فلت أمبر برتاعي بقدي أمين نعم لا بزقب بعد فلت أم لا خدا يجلس الكامبر برتاعي بقديو كبرنا نعم لا يخون توقع النبل أبوزح جزء نسلاچو أبوزح جزء نتقع السعر انتهي مزخونيو أبتي اريا أبتي استسعرنا له أبتي استسنفنا له كفلي تاي سلازخونا هنا ناي أملاخ طبب سلازخونا ناي أملاخ برهان ناي أملاخ كألنا عبيت أبت بوتات تاي سلازخوني سلازي تقل سلنا ترايو تزي كونه أتي نا أملاخو زفلت حزبي تاي قبري له كبرت عن
ክገብርን እዩ ይብለና ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ተናምላኹ ዝፈልጥ ህዝቢ ተናምላኹ ዝፈልጥ ኢልና ሓሳብ ክንጅምሮ ብዛዕባ ምፍላጥን ናምላኽ ባዕሉ ምፍላጥን ናይ ሰማይን ናይ ምድርን ፍልሊ ዘለዎ ነገር እዩ እቲ ጽቡቕ ነገር ግን እግዚአብሔር ንባዕሉሲ ክፍለጥ ዝደሊ ርእሱ ዝገልጽ ኣብ ዘመናት ኩሉ ታይ ዘይገበረ ርእሱ ዘይሓበ ርእሱ ዘይምስክር ዘይሓደገ ንዑ ዝፈልጡ ሰባት ኣብ በቦቱ ናብ እዋኑ እንታይ ዝገበረ ዘተንሰየ ኣምላኽ እዩ ክብርና ኣምላኽ እንድሕዳ ናይ ብሓቂ ጽምኣትን ድሌትን ኣለና ኮይኑ ንኣምላኽ ክንፈልጦ ንኽእል ኢና ማለት እግዚአብሔር ይመስገን ኣሜን ንሱ ታይ ይገብር እዩ ርእሱ ከፍልጥ ዝደሊ ባይ ዘ ወይ ሰብ ንኣምላኽ ክፈልጦ ዓቕሚ የብሉን ምክንያቱ ብሰራ በሳናን ብሰራ ኃጢአትናን ሞይትና ከም ዝነበርና ንዓና ሙታት ከለና ብክርስቶስ ኢየሱስ ሕያዋን ዝገበረና ኣምላኽ ይብለና ከምቲ መንፈሱ ኣብቶም ደቂ ዘይምዛዝ ዝገብር ዘሎ ሓለቃሳን ስልጣን ኣየር እተመላልስኩም በኣበሳኹም በደልኩም ሙታት ዝነበርኩም ኢልና ነቲ ናይ ድሌትን ናይ ሓሳባትን ነገር እናገበር ናይ ስጋና ድሌትን ናይ ሓሳባት ድሌትን እናገበርና ንሕና ኣምሳታቶም ሓቢርና ነበርና እንዳበለ ቃል እግዚአብሔር ይነገርና ምዕራፍ 2 ኤፌሶን ክዛረብ ከሎ ንዓና እዩ እንታይ ገይሩ ማለት እዩ መጺኡ ርእሱ ገሊጽልና ስለዚ ወዲ መን ምዃን ዝፈልጦ መን እዩ እቲ ኣቦ ዝገልጽ ነቦ ክፈልጦ ዝኽእልካ መን እዩ እቲ ኣቦ ዝገልጸሉ አሜን እቲ ወዲ ዝገልጸሉ ዝፈተወ ጥራይ እዩ لازم أملاخ قداميتي تا ናይ መጀመሪያ መበገሲት ሌላ ከማን ካመንያት በገስ ማለት እዩ ካብ እግዚአብሔር እዩ ረኺብና እግዚአብሔር እዩ ተንኪፍና እግዚአብሔር ታይገር ርእሱ ገሊጽልና خبرنا አምላክ ይሁን አሜን እግዚአብሔር ታይገሩ ርእሱ ገሊጽልና ስለዚህ ልክ ከምቲ ነቦ ወዱ ተዘይ ገሊጽልና እንፈልጦ ዘይንኽእል ልክ ሐሙኻ ንወድኻ ተአቦ ገልጸል ትፈጥወ ወይ ከላይ እቲ ወዲ ርእሱ ገልጸሉ ዝፈተወ ጥራይ ከም ዝፈልጦ ቃል እግዚአብሔር ብንጹር ነጊርና ኣሎ ለዛ አምላክ መስገን ንአምላክ ምፍላጥ ክንብል ከለና ታይና እንዛርብ ዘላ ማለት ሕጂ ኣብዚ እቲ ኣፈናው ዝኾነት መጀመሪያው ዝኾነ ምፍላጥ ኣሎ ሌላ ኣሎ خبرنا አምላክ እሱ ግን እንታይ ክኸውን እና ማዕበለ ኸይድ ኣብ ሆሴ ክዛረብ ከሎ ንአምላክ ንፍለጦ ኢሉላ አምላክ መስገን ክንፈልጦ ታይ ንግበሮ ንስዓቦ አምላክ እንዳ ሰዓብካ ዝፍለጥ አምላክ እንዳ ተኸተልካ ዝፍለጥ ሓንሳብ ፈሊጥካ ዝውዳእ ኣይኮነን ዕምቆት ብዘለው መንገዲ እንድሕዳ ክትፈልጦ ኮንካ ምስኡ ዝምድና የድሊ ምስኡ ሕብረት የድሊ ምስኡ ግዜ ምሕላፍ የድሊ ማለት እዩ አምላክ መስገን ንአምላክ ማዕረት ጽምኣትካ ክትፈልጦ ማምላክ ማዕረቲ ምስ ቃሉን ምስ መንፈሱን ግዜ ዝሕልፍካዮ ማዕረት ድሌትካ ዝገለጽ ካሉ ታይተ እንዳገበርካ ይትኸይድ እና ፈለጥካዮ ትኸይድ ማለት አምላክ ይመስገን ስለዚህ ንአምላክ ክንፍላጥ ክንብል ከለና በስም ምፍላጥ አይኮንን ወይውን ሓንሳብ ከሙሉድ አምላክ ፈሊጠየ ኢልካ ዝውዳእ ነገር አይኮነን ንመዓልቲ ታንገውን እናዕሞና ክንከይድ አሜን ጽዋዕና ከሎ ፍልጠት ክብሩን ደግነቱን ጸውዕና ኣሎ خبرنا አምላክ ክጽዋዕና ከሎሲ ስቂልና አይኮናን ኢድና ሄብና ስቂልና አይኮናን ተማሪኽና መጽና ናቱ ደግነት ናቱ ክብሪ ታይገርናዩ ገሊጽልናዩ አምላክ ምዃኑ ዕቤቱ ገሊጽልናዩ خبرنا አምላክ ይኹን ስለዚህ እሱ መበገሲዩ ግናኸ ካውኻ እንታይ እንዳኾናዩ እንዳፈለጥናዩ ክንከይድ አምላክ ይደሊ خبرنا አምላክ ይኹን ስለዚህ to the extent ማለት መጽሐፍ ቅዱስ ነገርና ከሎ ክሳብ እቲ ርክብና ፍልጠትና ምስ አምላክ ናብ ደረጃ ዕርክነት ጋብ ዝዲብ ናብ ደረጃ ምሕዝነት ጋብ ዝዲብ ታይ እንዳኾና እንዳወሰኽና ክንከይድ እግዚአብሔር ይደሊ ማለት አምላክ መስገን ብዛዕባ አብርሃም ገለ ሐሳብ መኽሪና እግዚአብሔር መጀመሪያ አብርሃም ክግለጸሉ ከሎ ናይ እምነት አቦ ዝኾነ አብርሃም ከምዚ ይብለና ኣብ ዘፍጥረት 12 ኸይድና እንድሕዳይና እግዚአብሔር ድማ ንአብርሃም በሎ ገና አብርሃም አይተቀረና ኣሎ አብርሃም the exalted father ስለዚህ ካብ ምድርኻን ካብ ኣዝማድካን ካብ እንዳ ኣቦኻን ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ኣቢልካ ውፃእ መጀመርያ ግዜ ይዛረኻቦ ዘሎን መጀመርያ ግዜ ዝግለጸሉ ዘሎ ክግለጸሉ ከለገን ሓደ ነገር ኢልዎ ሓደ ነገር ክነግረኩም ኣብዚ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ድሃይ ናይ እግዚአብሔር ድምፂ ናይ እግዚአብሔር ፍቃድ ኣብ ህይወትካ ክመጽእ ከሎ ገዛይ መላኺ خبرنا አምላክ ይኹን አሜን ስለዚህ ክመጽእ ከሎስ ብዘይ ዝኾነ ይኹን ምምታእ ብዘይ ዝኾነ ይኹን ውልዋል
ንጹር ዝኾነ ካብ እግዚአብሔር ናይ እግዚአብሔር መንነትን ናይ እግዚአብሔር እንታይነት እንታይ ገብረካ እየፍልጠካ ስለዚ አብርሃም መጀመሪያ ጊዜ ናይ እግዚአብሔር ደሃይን ድምጽ ንሰምዕ ውፃ ምስ ተባህለሲ በእምነት ተአዚዙ ኮጽ አኽኢልዎ ክብርና አምላኽ ምክንያቱ ምስኡ ዝግለጽ ክብሪ ስለዘሎ ምስኡ ዝግለጽ ብርሃን ስለዘሎ ምስኡ ዝግለጽ ኃይል ስለዘሎ አምላኽ መስገን ሰሚዕኻዮ ዘይትፈልጥ ረኺብካዮ ዘይትፈልጥ ሓደ መዓልቲ ከም ትረክብ ኢኻ ከም ትከውን ኢኻ ኢልካ ክትወጽ ማለት ዘበት ግን እግዚአብሔር ግን ግርማዊ ዝኾነ አምላኽ መስገን ሓሳቡ ክገልጽ ከሎ ንዑ ዘፈጽም ኃይል አሎ ስለዚህ ኢልዎ ንዓቢ ህዝቢ ክገብረካን ክባርከካን ካኤ ንስምካውን ክዕብየን በረኸ ድማ ክትከውን ኢኻ ንዝባረኹኻ ክባርኾም ንዝረግመካ ድማ ክረግመ ዓሌታት ኩላ ምድሪ ድማ በኣኻ ክባረኹ እዮም ይብል ክብርና አምላኽ ይኹን ስለዚ ካብ መጀመርያ ክጽውዖ ከሎ ገና ክፈልጦ ከሎ ንሓደ ነገር ይጽውዖ ዘሎ ካብ ዓሌትካ ካብ ምድርኻ ካብ ዳቦኻ ውፃእ ክብሎ ከሎሲ ዓቢ ህዝቢ ክገብረካ ንስምካ ክዕብየ እንዳበለ ንዕብየት ከም ዝኾነ ንምውሳኽ ከም ዝኾነ ክብርና አምላኽ ስለዚ ንአምላኽ ክትፈልጥ ከለኻ ቀዳመይቲ ተስፋ መጽያ ማለት እዩ ንአምላኽ ክፈልጦ ጀሚሩ ክብርና አምላኽ ይሁን ድሕሪ ኣብቲ 12:7 ድሕዳና ነዚያ ኣፈርም ገይርሉ አብርሃም በእምነት ናብቲ ናይ ተስፋ ምድሪ ተንቀሳቐስ ናብ ከነዓን ምስ መጸ እግዚአብሔር እንደገና እታ ምድሪ እቲኣ ንዘርኡ ከም ትኸውን ንዓሌቱ ከም ትኸውን እግዚአብሔር ኣውታ ይገርቦ እንደገና ነታ ተስፋ ሕድሰሎ ከሎ ንሪ ብዙሕ ግዜ አምላኽ ምስ ሎጥ ስለዝወፀ ምስ ወፀ ድሕሪ ክንደይ ዓመታት ተዛሪቦ ብድሕሪ ተዛረቦን ዝብል ሓሳባት ንሰምዒና ግናኸ እግዚአብሔር ወፀ ምስ በላ ኣብታ ናይ ተስፋ ምድሪ ምስ ኣተወን ሽዑ ተገሊጹሉ አምላኽ መስገን ተዛሪቦ አሜን አምላኽ ኩነታት ሪኡ ዝገድፍ አምላኽ ኣይኮነን ኩሉ ግዜ ካብ ምዝራብታ ይገብር ድሕሪ ኣይብልን እዩ ምስ ተዛረቦ ሽዑ ኣብኣ አብርሃም ታገብር ከሎ ኢና ንሪኦ አብርሃም ካ ነቲ ዝተገልጸሉ አምላኽ መሰዊ ሰርሐሉ ሕብረት ክገብር ከሎ ሕብረት ክቅጽሎ እንከሎ ንሪ ማለት እዩ አምላኽ መስገን ሽዑ ኣብ ዘፍጥረት 13 እንድሕዳሪናዮ ካብ 14 ጋር 17 እንደገና ክግለጸሉ ከሎ ንሪ ማለት እዩ አምላኽ መስገን አሜን አው ክግለጸሉ ከሎ ንሰሜን ንደቡብ ንምብራቅ ንምዕራብ አቤልካ ተንቀሳቀስ እግርኻ ዝረገጦ ዘበለ ሁሉ እንታይ ገይረ የለኹ ንርስትኻ ሂበካለኹ ክብሎ ከሎ ንሪ ማለት እዩ አምላኽ መስገን ንምንታይ እግዚአብሔር ደጋጊሙ ዝግለጸሉ ዘሎ ተሕዳልና እትናቱ አምላኽ ዘለዎ ፍልጠት እናወሰኸ ኸይድ ብዝፈልጦ መጠን አምላኽ ብዝተረዶን አምላኽ ብዝተገልጸሉን መጠን ስለዝኾነ ናቱ ግዛኣት ሰፍሕ ናቱ ምልኩ ወይ ከላይት ናይ ምግባር ዓቕሙ ዝጉልበት እግዚአብሔር መላልሹ ክግለጸሉ ከሎ ኢና ንሪ ምናልባት ተን ክሪቲካል ዝኾና ፖይንት ተጻሒፈን ኣላ ብዝተፈላለየ መንገዲ ይግለጸሉ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ግን ተን ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፈልና ተን ቀንዲ ኣንኳራት ኢና ንርኢ ዘለና ማለት እዩ አምላኽ ይመስገን ድሕሪኡ ብዛዕባ ዘርኡ እንታይ ክብሎ ከለና እሱ ሓይሉ ከም ዝኾነ ንስቱም ክሕቱ ከም ዝኾነ ዘርኡ ከም ሓመድ ምድሪ ኣፍታ ምድሪ እቲኣ ከም ዝሰፍሕ ማለት እዩ እንደገና ከዓ ብምግፋሕን ብምንዋሓን ነታ ምድሪ ክኸዳ ከም ዘለዎ ንርኢ ማለት እዩ አምላኽ ይመስገን ቀፂሉ ሽዑ እግዚአብሔር ተስፋ ሂቦ ተአዚዙ አብርሃም ዓመታት ይኸይድ ኣሎ እዋን ይደፍእ ኣሎ ምንም አባይታ ትናይ ምድሪ በረኸት ኣሎ ምክንያቱ ኣብቲ 13 ቁጥሪ 2 እንድሕር አብርሃም ካ ብኸብትን ብብሩን ብወርቅን ኣዝዩ ብዙሕ ሃብቲ በረ ይልና ኣሎ ስለዚ ካብኡ ዝሓለፈ ግን ኣብቲ መንፈሳዊ ጽልውኡ ግን እንታይ ኤክስፔክት ይገብር ይደሊ ነይሩ ማለት እዩ አምላኽ መስገን እንደገና ኣብቲ 15 ሽዑ ክፈርህ ጀሚሩ እግዚአብሔር ዝሃበን ተስፋስ ክፍጸም ድዩ ተአዚዘ ወጽ እንደገና ኻኒ ደሃይካ ሰሚዕ ወጽ ስለዚ ሕጂ ኣብ ቤተይ ዝተወልደ አልዓዛር ክወርሰኒ ድብል ስጋት ፍርሃት ክመጽእ ከሎ ንርኢ ሕሪ እግዚአብሔር ኣው ተገሊጹሉ ማለት እዩ አምላኽ ይመስገን አብርሃም ኣይትፍራህ ዋልታኻ ዓነ ዓስበኻ ኣዝዩታ ኸውንዩ ክበዝሕ ክብሎ ከሎ ንርኢ ማለት እዩ አምላኽ ይመስገን ስለዚ ካብ ከርስኻ ዝወፀይ ዝወርሰካ እምበር አልዓዛር ኣይወርሰካን ኢሉ እንደገና ኣፈር መገብሮ ከረጋግጸሉ ከሎ ንርኢ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይመስገን አብርሃም ብኸምዚ መንገዲ እዩ እዚ ናይ እምነት ኣቦ ሰባሂሉ ዘሎ ብኸምዚ መንገዲ እዩ እምነት ካብ ምስማዕ ካብ ቃል ክርስቶስ ስለዝብለና ናይ እግዚአብሔር ነገር እናሰምዐ ካብ እግዚአብሔር ሓድሽ ነገር እናተቐበለ አምላኽ ይመስገን ነቲ እግዚአብሔር ዝሃቦ ተስፋታት እናተጸበየ ናብቲ ናይ እግዚአብሔር ተስፋታት ስቂሉ ይምርሽ ነይሩ ስቂሉ ይስጉም ነይሩ ማለት እዩ አምላኽ ብፍላይ 18 ኣብ 16 ቁርብ ሰንከልከል ኣጓኒፍና ኣጋራኣት ብድሕሪ 17 እግዚአብሔር ክግለጸሉ ከሎ ኣነ እቲ ኩሉ ዝኽእል አምላኽ እየ
ምክንያቱም ማት ስጎሪዩ ማት ማህፀን ሳራሪዩ ተገብር ጀሚሩ ዳይቨርት ተገብር ጀሚሩ ምናልባት በዚያ አንተ ተፋረና ይላ መስሐበቶ ሰበይቱ ነው አጋር አቲው ወሊዱ ግና እግዚአብሔር እንደገና ግለጸሎ ኸሎ ማለት አምላክ መስገን አሜን አነ መኔ እቲ ኩሉ ዝኽል አምላክ እየ ፍጽም ኩን አብ ቅድመይካ ታግበር ተመላለስ ይሉ አምላክ መስገን ምክንያቱም ምላሱ ካብትና እግዚአብሔር ሐሳብ ካብትና እግዚአብሔር ምኽር ቁርብ እንታይ ስለዝገበረ ስለዘውፀ እግዚአብሔር እንደገና ናብቲ ትክክል ዝኾነ ተስፉ ክመልሶ ክዛረቦ እንከሎ ንሪ ማለት አምላክ መስገን أقدمه كم كواخبت سماي كم تخون ولدو نجير ونيرو نتا أمونغوين أمونغ خان زاتو وخيدان كات حقبره كأم يلو إندجنا كيرانو حد سلو إنكاللونري أو في unconditional دخانه هاي كلاي بدأ دخانه ما خنت تجبر كيران أو تجرله أتيلله بريتلنا أو خاتو أي كلني حجي لازم لح مسكن هم دبله يقصل مالتيو أب أسر شو تشعو تعسر شوعته كيران جزر أسر تحمشن نتي unconditional covenant يو عسر شوعته ناي جزرت كيران هيبو عسر شمون تمس مثلا شعو إجابهر بأرأيا سلاسة مستقل صلوا مها تي زما صلوا علامة حدا نجريو صدومن قمران كقلبت أم مسدله دحدارينا يو إجابهر حدا نجري الزارة مالتي أملاح مسكن أذي أنا زجبروس كابرهام باريايدو حب أو إيه قبل كلونري ناي عركنت ناي عمق زبالة relationship نابتي climax جزء ناخده خيد كله تركوا منري مالتي أملاحي مسكن سلسلة زيابي راو حدا نجاريلو مالتيو نعمتها بزوان زخم الله سكاه صارخة ودي كتولديا مسبله كسح كلا نريمه دحريو زيابي يرجن أفر مخم قبر لهم كله بوها تولد كمت كلونري مالتي أملاحي مسكن نمتى التاريخ حلف زلوا زلخو بزمن قد زحليفي أبراهام أبي أقوم كنا قرنا خلّه أبراهام بقبرو جيروس تأمنته خمزر عينا أني يسا مسوق خاني تاكم دخنه تا قبرون أمنت نتصدق خوينا خمس تقصرت وتاسرحو ويكلاي تأمنته نتصدق خوينا مرأيا صدقوسي أكشن كم زرعه سخانة صدق خوينا خم تقصرت له إلو كوت غير ولا ما تي أملاح مسكن تبع أدليات نزل حساب جن فكر أملاحون تبع لي يبلنا أملاح مسكن آمين أبراهام نا أملاح أمنهم به نصدق إيه تقصر لنا لو قدمه كرمي مولاد ما تي أملاح مسكن إذا بمنت تقصرت له relationship جن أملاح مسكن فارزر وسيرو نا أملاح full ملؤ زخانة obedient ويكلاي ملؤ زخانة مزاج زاب كرم جزابي رامتي أمالة أملاح مسكن نبراهام نيسا ودو سوى أيو خبها الكلاسي زي زخانة يخون ممتع زي زخانة يخون مولوال ما تي أملاح مسكن عندنا ختن سألو خمس خيل عميروس لازم نبره إن ودو كسوء إن كلو نري أنا خيسوا أخا جابي هير بيزا الداليو مالتي أملاح مسكن لذي فكر أملاح كم سبحله لذي أبير to this extent كسب كندز تاي دل مالتيو الزنا ناو ناتبقنا الزنا ناو نا قربنا أملاح مسكن نعركنت نابرا كن مسرت يدلي إجابير بارح أفنى حدش كنا عند حد دامتنا أنتوا يلوكم نيره رأسو تلاقي لي سلكا أملاح برأسو زغلت أملاح تزاي كوينو هذا سلكا زركب أملاح أيكونن بحري الزاربي فطرتي الزاربي زعبو خل نجاري الزاربي جناحه إجابي يتحقق لك خلاله يعنتي خفت لك خلاله سلزة أبتي حدا عشر شمونتي ونجرا هنسك الزارب كله حدا كان أملاح زراعيو يلبون يبلنا جناحه تأب حفا أبو زلو حدا ودي يسوع كريستوس جنان تاي قبره أجهادو أفتنا يتقولين أجهادو يبلنا أجهادو تايماتنا حدث شف في نزنبر نجار كتقالعو خلخا كتقاله خلخا مالتي جناها أو حلف بزبالة جنا أبتي ناي كال ترجمات كريو خلنا نجزاء بيرسي كم سرخة خمس جلسة كوتا تاكم تقوله متيو تناي جزاء بير نجار كم زرعنا أو ينجرنا مالتي أملاح مسكن أتي already بفلتات دجنتون ملكوت هذا كنا حيلون سراخة بنا أملاح انتهي كم مسلم بارا مني نارينه أبغى يسوع كريستوس يناري بزح جزء سبات تناي كيدان أملاح كابتي ويتنا يسوع كريستوس رفيل زجبر لنا أملاح استفل يخويني السمعم جنكم يكونن ويتنا يسوع كريستوس مزيوسي نمني قليتوا نبوي قليتوا نبوي تاجروا تاريخ هو مالتي أملاح مسكن
نبو أجهدو نبو ترخو قبل كله انتهي نمبال كم تخنه دحر ندار أنا يخن كيدنا أملاح مسكن أمين لذي أبتي عصر شو عاد سلستن بار أملاح حقي نسخة بينها مخانك بزلاك ودخل يسوع كريستوس كأمنو نايزل العالم هيوت زياء يا قبل كله نري أملاح حق من نسخة بينها مخانك بزلاك ودخل يسوع كريستوس كأمنو نايزل العالم هيوت زياء يا أتا أملاح حقي نسخة بينها كفلتو تبلتا فلتات سياه تماكراو زخانة فلتات وان توان تجبرو مس أملاح زلكا فلتات ويكلاي مكررابي زملكت مالتي أملاح مسكن بزح جزء أبتناي قويتنا يسوع كريستوس زجال قلنا أبتناي قويتنا يسوع كريستوس زين كاس بفلافت معرف عصر تخرج يأخذنا قويتنا يسوع كريستوس سي بتي محدث بيت مقدس هم دك إسرائيل هاي قبرهم بيت مقدس يوم تحدث زلوا منفساوي نتفتات يوم زقبر زلوا ويون spiritual ناتهم يوم تحدث زلوا جين أو خنا قرنا خلو بتي بيت مقدس تحدث زلوا نبره جزء قويتنا يسوع كريستوس هاي قبر نبره بلنا أب قبلا سلمون يمسون قويتنا يسوع كريستوس أبي نيرو outside نيرو كابتي الدرش وات كابتي بيت مقدس وزاي كابتي قبر وزن نبره نتفتات وزاي حد جزء قناعات محبر كله الناخري قناعات denomination كله الناخ whatever كله الناخريو نخرستوس outside ياخر ركب نكاليو مس كله سعرنا مس كله جيانا مات نتنا يلو ركياز نبرت محبر كومي تباهلا إنه أبدأ جبت كوينه تاي قبر الله كوح أبلا الله كريستوس أوشتي نبرن دقوت يعطوني رامالي سلذي أتي حجي كن حد صوي كلاي أتحجي عندنا ريستور كن قبر دلله خداي كاب نايشم كريستنا كاب نايشم قعزو كاب نايشم عقل جلوت وص كن بالمو أملاخ مسكن مس أملاخ عمكت بزلوا فلتت بزلوا من قدي تتحيزنا نجزء بهير كنا قلقل كنكل وانيات ما تحب قسم نقرنا خلو برقص عند حدا ناملاخ فلتنا يو أمين برقص عند حدا ناملاخ فلتنا يو بتي ناتو تسقابت نات أها لو خن برتع بقدي أملاخ مسكن دار أنا خن كيدينا الصوت رايك أيقونن كن قبرنا كن قبر كا بقدي مالتي أملاخ مسكن سلازي كابتي جبراوي فلتات ويكلاي مس أملاخ زلنا والكاوي محزنة تجمر مالتي نتفلتو ويكلاي نتفكره زون ترلي أبيوتك إمباكت خلوا زل تايت قبرها بزح جزء مسؤول تحل فيها مسمن جزء تحلف تيلكم الواحد قبر لكم استدلوا وعركم هم تحلف فيكون عندي لذا أملاخ مسكن إن حرنا أنا بحكنا أملاخ تفلتو كنكا إجزاء بهير he needs quality زخنة أزيو quality زخنة جزء مسؤول يدلي ما تعمل مسكالو جزء يدلي مسمن فسو جزء يدلي كابل بن لبها خزارب يدلي خبرنا أملاخ يكون أمين يدلي مخنياتو متصوع عنا بزح جزء ندقز الله وصات نتقملوا تقصلوا ماتي أتم كلهم تتصعرون صار زخبركم ناباي أنا حرفكم ناباي نعيلو أيكون أمين ناباي نعو إلو لذي من البات نحاتيات صورت لا يكون نسب أسير حيز وزله بزح وريس الله بزمدرز بزح زخانة بدهاتات challenges مقدراتات الله كاب زخلو عرف زخل حدا قويتا نسخة يسوع كريستوس الله أملاخ مسكن سلذي كاب سعرنا عرفنا زخل لك إسرائيل سنبت عرفت سنبت نعرف خلو عرفتي أي عرفوا نيرهم أبز عرفت زقوط صوع من يصوع مال أملاخ مسكن من البات نقويتها خمنا يقول مرحينا تقبلنا يا خنكون خلنا قنا خاب جابر معرف قنا زي تلامنا أبغيتنا يسوع كريستوس معرف زي تلامنا خنكون خلنا كريستوس يسوع حج دقنا يصوع عنا له أتم كلهم اتصعرون صار زخاركم أنا خارفكم نباي نعو أنا لشو لو واحد أروتي قليل صوريكا فوكسيو تاقص إلى زل خسمر الله دليه كاباي تماهارو أمين مسمس أحد مهار مسمس أحد بممسا أيوداني خرستنا ناو مسمس أحد جنام لخ مسجن أبدا السيم عرعت مسكون كات قليل لخانة صور كشكم كلها قليل لخانة عرعت كشكم كلها ملخ مسجن مسؤو قون تسأميد كهات كيد كلها مسكال كاليل كمس كرسوس يسوس كتبعز كجمر كلها دا يتقبر كاب جزاب هير تمهار أملاح مسجن لنفسها خان دا يتخون عرفتي تركب سلازي لنفسهم كاتها تكون يهم عرفتي كترخبو يهم ناي بحق عرفتي أب مدلاب حبتيلن
ኣብ ምድላብ ፍልጠት የለን ኣብ ካልእ የለን ኣይ ብሓቂ ዕረፍቲ ኣብ ምንታይ ዘሎ ኣብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ኣብቲ ናይ እግዚአብሔር ምኽሪ ምርዳእ እዩ ዘሎ ኣምላኽ መስገን ስለዚ ጎይታ ጥራይ ከም ጎይታ ከም መድሓኒ ዘይኮነስ ከም መድሓኒ ጥራይ ዘይኮነስ ከም ጎይታ ክንፈልጦ ስለዘሊ ናባይ ንዑ ምስበለ ካባይታ ይኩኑ ተማሃሩ ብለና ማለት እዩ ኣምላኽ ይመስገን ምክንያቱ ንዑ ነቲ መቕረፂ ነቲ ንህይወትና ክቐርፅ ዝኽእል ቃል ክንወሃቦ ከለና ህይወትና ክንህቦ ከለና ኣምላኽ ይመስገን ህይወትና እንታይ ዝኸውን ሰላምን ዕረፍትን ዘለዎ ዝኸውን መወዳእቱኻ ናይ ዘለዓለም ህይወት ዝኸውን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እምበኣር እንታይ ይደሊ ስቲል ካባይ ተማሃሩ ባይ ዘ ወይ ነቶም ደቀ መዛሙርቱ ኣብቲ ምዕራፍ 15 ካቦይ ሰማዕኹ ዘበለ ኩሉ ስለ ዝነገርኩም ንስኻትኩም እንታይ ኢኹም ዕሩኽተይ ኢኹም በር ደጊም እንታይ ኢኹምኩምን ባርያ ኣይኮንኩምን ባርያስ ጎይቱ ዝገብሮ ዘበለ ኣይፈልጥን እዩ ንስኻትኩም ግን ዕሩኽተይ ኢኹም ኢሉ ኣምላኽ መስገን ካብ ልቡ ንልብና ክዛረበና ከሎ ናይ እግዚአብሔር ሓሳብን ናይ እግዚአብሔር ምኽርን እናበረሃልና ክኸይድ ከሎ ፐርሰናሊ ብውልቅና ማለት እዩ ኣምላኽ ብዘይ ዝኾነ ይኹን ደገፍ በኣገልጋልና ሓሊፍና ደይኮንና ወይ ቤተ ክርስቲያንና ኣቢልና ደይኮንናስ ብውልቂ ንኣምላኽ እናፈለጥና ክንከይድ ከለና ኣምላኽ መስገን ሽዑ ኢና እንታይ ንኸውን ናይ ብሓቂ ናይ ነፍሲ ዕረፍቲ ንረክብ ኣሜን ኣሜን ደኽሰምዕ It's not wrong. نقال خام خطال سجامة يكونن جيجا يكونن. من يادو تعرف سنقدر نخلو نسبت سلون كي ساعبت أملا ما يجمعنا نتي أبكر بحاز الله نيجي نقدر زرع كسب يخات سب جناح أملا مسكنا أو خود دايبلون سبت هقبل كخلاله كحلف كان أب كريستوس قصون أملا كتفلتو كلالي كخلاله أبا خود دايبلون ده سوايو حرق زي سبات قارتي كويدم زغلط مالتي أملا مسكن بزاي زخوني خم مقارجة نا أملا تهنجبر كنحلفهم أملاخ يدلينا أمين أمين دخسم لذي أبير مسكن بوي كومي تناي كريستنا من قدم على تيو نتن نعنان إلو نتن أب قليل هذا اللهم حرد مثيل كماني خمي بال حجي تمثال بيني بيت تري زمر مالتي أملاخ مسكن جين نسو مودعتنا من كتابك خلاله ناب يسوع كريستوس كم سلكا كخل اللو أمين لذي أبير بارح بس من قد زيو نبي نقصنا نخيد نبتي برتاعي ويكلاي نبتي صنعات قصنا نخيد أبتنا إبراهيم كريو خلنا أبتي معرف أسر شمونته زي استقل صلوا حدا نجاري لوه وطلع أسر شمونته إبراهيم سي عبين برتعن حزبي خونيو حزبات كلها مدرد ما بو تخونيهم كبارو خيم كل كله إبراهيم تاي خونيو عبين برتعون حزب خوني أملاخ مسكن نا أملاخ زفلت حزب تاي زخون النابر تعيد خون عابين برتعون حزب خون بجدي خبرنا أملاخ يخون لذي أبتي عسى استخلت عن توي تقيشين يرهن يا إبراهيم نجر الناوسخ خير كم دنبري بخبتن ببرون بوركن بزح أبتي مو خم دنبري نجرنا أبتي إسرائيل سلسلة شدش تخير شعو تمبرتع مع رخندي تإمباكت سلوا تراي أبتي ناي تحسوا أتناي نبرة ترايد كونه بمتن أتي نجزابير فلوت أو متن already زاروا تقبل الله أملاخ مسكن نمدري نبرخت كم دخون فليت الله خاو حالي فخاني سارة مسموتت نتوم دك حيت أب قريات 4 أبتي كبرونز بهالبوتها مالتيو نمقابر زخون بوتها مسحاتهم حدا نقري لهم مالتي أملاخ مسكن ذكرينا تقال نتايلهم دك حيت أب كبرون قويت هاي نسخة أما كلنا نتاي خيلمه مسفنيخة أمين أمين دخ سمع أما أقولهم أنا مزاتنيا أنا سدتنيا مريت يبلي يلو خاب سبات إننا لما نقول خابتهم دك حيت نساتهم غير حدا نقدر أفر مي قبل الله ملخ مسكن نسو فلتا خم مزاتنيا نسو فلتا خم سدتنيا كورس كم دخونك جابير تسفى هيبولو يرقص الله كواخب سماي تمت الله حصا بحري قصر الله أملاخ بأمنة تاي قبل ريكن يقبل الله أملاخ مسكن أنا خا جابير مسكن جابير جن بتهم حيتها وأنا بيلون سخا أما كلنا أنت خلوا مسفن أملاخ مسفن ترايكون مسفن أملاخ إخا آمين كبرنا أملاخ يكون سلازي أبتي نرسخهم أتحدكم زراعهم له كمي جابير موجس سيوس أملاخ مسكن سخار مسفن دخا نسخار تأتونا توصلنا زنبركاس نسخار يكون كان يلومون داويتون أيكون عندي يا كاب زمن سؤالات حسكاس توصلنا أنت أتونا زنبركا نتايس دحداينا تريزن بيت
ቤት ሳኦል እናደኸመት ክትከይድ ከላ ቤት ዳዊት ግን እንታይ እንዳኾነ ትኸይድ ነራ እናበርትዐት እናወሰኸት ትኸይድ ነራ ናይ ምውሳኻ ምኽንያት እንታይ ነይሩ እንድሕር ኢልና ንኣምላኽ ዝፈልጥ ሰብ ነይሩ ኣምላኽ መስገን ኣሜን ሳኦል ናይ ሓደ ስጋዊ ክርስቲያን ወይ ከላይ ካርናል ክርስቲያን መንበስል ኾን ከሎ ዳዊት ግን ምስቲ ኩሉ ድኻሙ ሓደ መንፈሳዊ ክርስቲያን ነይሩ ኣምላኽ መስገን ምስ ኣምላኽ ምጓዓዝ ይፈልጥ እዩ ምስ ኣምላኽ ምዝራብ ይፈልጥ እዩ ብጣዕሚ ዝገርምሲ ብጣዕሚ ዝገርመኩም ዋላ ኣብቲ ምስ ሰራዊት ይገጥም ዝንቀሳቐሰሉ ግዜ እንታይ ዝነበረ እዩ ኤፎድ ዝነበረ ሰብ እዩ ኣሜን ሓደ ግዜ ከምኡ ገና ኣብ ወፂኦም ከለዉ እንታይ ኮይኖም እቶም ኣማሌቃን መፂኦም ነቲ ሓደጋ ወዲቖም ነቲ ዝነበሮም ስፍራ ወሪሮም ንስቶም ሒዞም ከም ዝኸዱ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት ኣብቲ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 30 ኣብኡ ክዛረብ ከሎ ሽዑ እንታይ ዝብለና ማለት እዩ ኣምላኽ ይመስገን ናብ እግዚኣብሔር ክቐርብ ከሎ ኤፎድ ኣምፁለይ ክብል ከሎ ንሪኦ ማለት እዩ ኣሜን ኤፎድ ኣምፁለይ ክብል ከሎ ንሪኦ ስለ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ዳዊት ምስ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ እንዳኾነ ዝኸይድ ዝመላለስ ሰብ ነይሩ እቲ ውግእ እናሓየለ ክኸይድ ከሎ ኣድቫንቴጅ ሞመንተም ናበይ ሽፍት ዝገብር ናብቲ ሓያል እዩ እንዳነውሐ ግዜ እንዳወሰደ ክኸይድ ከሎ ናብቲ ሓያል ናብቲ መንግስቲ ሓዘ ናብቲ ኩሉ ሪሶርስ ዘለዎ እዩ ዝኸይድ ግና ኣምላኽ መስገን እቲ ውግእ ብዝነውሖ መጠን ግን እንታይ ከም ዝኾነ ቃል እግዚኣብሔር ዝነገረና ቤት ሳኦል እንዳደኸመት ክትከይድ ከላ ናይ ዳዊት ነገር ግን እናወሰኸ ክኸይድ እንከሎ ንርኢ ማለት እግዚኣብሔር መስገን ስለዚ ጎይታ ተገሊፅልና ኣሜን ንጎይታ ፈሊጥናዩ ኢና ኣብቲ ዘለና ሪሌሽንሽፕ እንዳዕመቕና ክንከይድ ከም ዘለና ናይ ኩሉ ግዜ መጽሓፍ ቅዱስ ዘለና ፍሬንድሽፕ ማለት እዩ ዓሚቆ ወዲየ ዝብል የለን ጳውሎስ ነቲ ዝተረኸብኮ ገና ከም ዘይረኸብኮ እንዳበለና ቅድሚት ናብቲ ሕንፁፅ ዓላማ ናብቲ ዓስቢ ዓወት ናብቲ ናይ ላዕሊ ፅዋዓ ገፀይ እንታይ ይገብር ኣለኹ ይደፍእ ኣለኹ እንዳተመጣጠረ ከም ዝኸደ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኩላትና ኣብ ምምጥጣር ዘለና ሰባት ኢና ድወዶ የለን ፈፅሞ የለን ግና ኣምላኽ ይመስገን ሎማዓንቲ ኢንካሬጅ ገብረኩም ዘለ እንታይ እዩ ሓደ ነገር እዩ ንጎይታ ጥበቆ ንጎይታ እንታይ ግበሮ ፍለጥዎ ኣሜን ፍለጥዎ ካብቲ ማለይ ዝፈለጥኩሞ መንገዲ ሎማዓንቲ ብዝዓመቆ መንገዲ ክትፈልጥዎ ርእስኻ ግለፀለይ በሎ እግዚኣብሔር ይመስገን ኣሜን መንፈስካ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ኢሉ ኣብ ኤፌሶን 3:10 ክዛረብ ከሎ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ መንፈስካ ክትኮኑ ክትብርትዑ ኢሉ ኣምላኽ ይመስገን ኣሜን ምብርታዕ ክኾነልኩም ይኽእል እዩ ምብርታዕ ምስ ኮነ በቲ ናይ መንፈሱ ሞ ነታ ንፍልጠት ሓለፊት ብላ ፍቕራ ክርስቶስ ክትፈልጥዋ ምግፋሓ ምዕማቓ ምስፋሓ እንታይ ምዃኑ ቁመቱ እንታይ ምዃኑ ክትፈልጡ ኢሉ ኣምላኽ ይመስገን ድሕሪኡ ክሳዕ ኩሉ ምልኣት ኣምላኽ ክትመልኡ ኣሜን እዚ ጽልየልኩም ኣለኹ ኢሉ ጳውሎስ ናይ ጳውሎስ ድሌት ንሰብ ኤፌሶን እዚ ነይሩ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣብቲ ምዕራፍ 1 እውን ኢልዎም ኣሎ ብፍልጠቱ ኢልዎም ኣሎ ብፍልጠቱ መንፈሳዊ እንተኹም በሪሁም መንፈስ ጥበብ መንፈስ ምስትውዓል ተባሂቦም መንፈሳዊ እንቶም በሪሁ ክሪእዎ ዘለዎም ሰለስተ ነገራት ነጊሮም ኣሎ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣሜን ስለዚ እግዚኣብሔር ይባረኽ ኣምላኽ ክፍለጥ ዝደሊ ኣምላኽ ርእሱ ክገልጽ ዝደሊ ኣምላኽ ክንደልዮ ከዓ ባሕርን ጣሕርን ምባል የድልየናን ጀስት ለስ ጊቭ ሂም ታይም ግዜ ንሃቦ ዞ ግዜ ንሕልፍ ንለዮ ንፅማኣዮ ኣምላኽ ይመስገን ፈልጠካ ደሊ ኣለኹ እንዳበልና እግዚኣብሔር ይባረኽ በመጠን ትፈልጥና እዩ ናትና ጉልበት እናወሰኸ ዝኸይድ ናትና ብርታዕ እናወሰኸ ዝኸይድ ብሉይ ኪዳን ድሕዳሪና ኩሎም ቶም ናይ ኣምላኽ ሰባት መጀመርያ እግዚኣብሔር ርእሱ ዝገልጸሎ ንሙሴ ክገልጸሉ ከሎ ዘለኹ ኢሉ ተገሊጹሉ ዘለኹ ሓይለይ ዘይደክም ጉልበተይ ዘይደክም ሰቦታትካ ዝነበርኩ ኣምላኽ ኣቦታትካ ኢሉ ኣምላኽ ይመስገን ብድሕሪኡ ከዓ በስም ዘ ኣይተገለጽኩሎም ኢሉ በቲ ናይ ኪዳን ሽሙ ተገሊጹሉ ማለት እዩ ኣምላኽ በቲ ያህዌ ዝብል ናይ ኪዳን ሽሙ ተገሊጹሉ ህያው ዝኾነ ኣምላኽ ብዘይ ዝኾነ ይኹን ደገፍ ብዘይ ዝኾነ ይኹን ረድኤት ሓሳቡን ምኽሩን ክፍጽም ዝኽእል እንደገና ከዓ ነቲ ደቂ ሰባት ዝሃቦ ተስፋን ኪዳንን ከዓ ናይ ምፍጻም ብቑዕ ዓቕምን ሓይልን ክእለትን ዘለዎ ምዃኑ ታገብረሉ ክገልጸሉ ከሎ ብኡ መጠን ኢኻ እንታይ ትገብር ትግለጽ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ እንድሕር ደኣ ምብርታዕ ኣብ መንፈስና ክመጽእ ኮይኑ ብርሃን የድልየና እዩ ማለት እዩ ብመጠን ዝረኸብናዮ ብርሃን ብመጠን እቲ ዝተኸፍተልና ዝተገልጸልና ኢና እንታይ ንኸውን እናበርታዕና ንኸይድ ቅንዓት በይኑ እኹል ኣይኮነን
ድሌት በይኑ እኹል ኣይኮነን ድሌት ናበይ ክደፍኣና ኸላሎ ምስ እግዚአብሔር ፌሎሺፕ ክንገብር ምስ እግዚአብሔር ሕብረት ክንገብር ክደፍኣና ክኽእል ኣለዎ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ስለዚ ንጎይታ ክንፈልጦ ከለና ፍልጠት ደግነቱ ዝረኸብና ሰባት ኢና ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1 ከምኡ ኢልና ኣሎ ፍልጠት ደግነቱ ረኺብና ኣለና ፍልጠት ክብሩ ረኺብና ኣለና ኣምላኽ መስገን እንደገና ኸ ንህይወትን ፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኣምላኻዊ ሓይሊ ኦልሬዲ እንታይ ኮይኑሎ ተነቢሩሎ ኣባና ክብርና ኣምላኽ ይኹን ተነቢሩሎ ኣባና ሕጂ ሓሰስ ንብሎ እንደልየ ኣይኮነን ንሱ ግን ኣክቲቬት ክኸውን ክንቀሳቐስ ከልየና እዩ ማለት እዩ ኣምላኽ ነቲ ቃል ከነንብቦ ከለና ኣምላኽ ናይ እምነት ጽምዶ ክንገብር ከለና ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኢንጌጅ ክንከውን ከለና ምስ እግዚአብሔር እንታይ ይኸውን ኣክቲቬት ይኸውን ካብታ ኣብ ዓለም ዘሎ ዝመጽእ ኮራፕቲቢሊቲ ደፊዝ ዝገብር ንዑ ነዚ መጽእ ኣብ ዓለም ዘሎ ጥፍኣት እንታይ ትገብር ደፊዝ ጌርኩምሲ ናይ ኣምላኽ ህይወትን ናይ ኣምላኽ ብርሃንን እትገልጹ ሰባት ኮንኩም ክትግለጹ ምክንያቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንጎይታ እንታይ ገይርዎ ነቦ እንታይ ገይርዎ ገሊጽዎ ኣጊድዎ ኣምላኽ መስገን ልክዕ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ወለዱ ነቲ ዝነበረ ወለዶ ብምድሪ ክመላለስ ከሎ ዝገለጸሉ ኣምላኽ መስገን ንሕና ከዓ ናይ ክርስቶስ ኢየሱስ ብርሃን ክንገልጽ እንታይ ዝኾንና ኢና ዝተጸዋዕና ኢና ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ስለዚ ካበይና ንጅምር ካብቲ ናይ ክርስቶስ ዓወት ኢና ንጅምር ካብቲ ናይ ክርስቶስ ውድእ ዝኾነ ናይ መስቀል ስራሕ ኢና ንጅምር ዳትስ ዋይ እዩ ኸ ቃል እግዚአብሔር ክነገረና ከሎ ብጎይታን ብጽንዓት ሓይሉ እንታይ ኮኑ በርትዑ ብጎይታ ባዕሉ ኣሜን ጎይታ ኣሎ ምሳና እታ ብክርስቶስ ዝተረኸብና ሓዳሽ ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ተባሃለት ምስታ استقبلنا حدا شيء وتاي كوينا نزي ناتنا موات زنبره كأملاح تفريز زنبره سبيريت انتاي جراتيه انلايتن جراتيه أملاح مسكن برهان أملاح استقبلنا حزبينا خبرنا أملاح يقول آمين بحدا شيء وت كنم مالالس سنسانا هنا الذي يبير مسكن تهان كون بقيتان بصنعات حيلون كن برتع تزلبس تزلعل أتوار أملاح كنلعل أملاح مسكن آمين نلعلو نحنا هنا كونشس نخون زلنا نجر تي مسكل استقبل لنا عيو خلو تهنقبره أكسس هلو ناماتي أملاح مسكن أبزيت هنگ أكتيفيت نقبرنا خنتقملو that's why أب كلا يكونوا 10 سنة تحمل شخص زارم كله هذا باولوس بأمنة تليهم رؤوسهم فتنوا يلو بأمنة تليهم تايقبروا رؤوسهم فتنوا رؤوسهم مرمرون ده بلا يزاربهم أنا هذا ناي امنت انجيجمنت ስለዝኾነ ናይ እምነት ጽምዶ ስለዝኾነ በእምነት ኢኻ ነቲ ኣባኻ ዝተነብረ ጸጋ ኣክቲቬት እናገበርካ ኣብዚ ምድሪ እዚ ትመላለስ ማለት እዩ ኣምላኽ ርእስኹም ፈትኑ ርእስኹም መርምሩ ወይስ ኢየሱስ ክርስቶስ ኣባኻትኩም ከም ዘለዶ ብርእስኹም ኣይትፈልጡን ኢኹም ከምዚ ዘይኮይኑሲ መኸታ ዘይተጽንዑ ኢኹም እንዳለ ይዛረብ ማለት እዩ ክርስቶስ ኣባኻትኩም ብርቱዕ ዲ እንዳበለ ይዛረብ ክርስቶስ ኣብ ሓደ ሰብ ብርቱዕ ክኸውን ይኽእል እዩ ኣብ ሓደ ሰብ ድኹም ብርቱዕን ድኹምን ዝገብሮ ግን ስለዘይ ተቐበልካ ዘይኮነስ እንታይ ስለዘይ ገበርካ እዩ ሓደ እቲ ዝተቐበልካዮ ነገር ስለዘይ ፈለጥካ ካልኣይካ ነቲ ዝተቐበልካዮ ነገር ኣክቲቬት ናይ ምግባር በልሓት ወይ ከላይ ጥበብ ስለዘይ ተቐበልካ ጥራይ እዩ ለዛ ኣምላኽ መስገን ሎማዓንቲ ሓደ ነገር ክብለኩም ይደሊ እንብል ጥራይ እንዛረብ ጥራይ ደይኮናሲ ምስ ኣምላኽ ናይ እምነት ጽምዶ ዘሎና ናይ እምነት ምትእሳር ዘሎና ክንከውን ኣምላኽ ይደሊ ኣሜን ኣሜን ደኽሰምዕ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ልክዕ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝበለና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ክዛረብ ከሎ ካብ ቁጥሪ 17 ኣቦይ ይገብር ኣነ ድማ كبر الله خيل آمين آمين نخسمع أبوي تاي يقبر انتاي يقبر نير ويتنا يسوع كريستوس ودا أملاك كان قبر ديابلوس كفرس لذي استقلته ويتنا يسوع كريستوس 24 hours بشم يسوع كريستوس قبله بشم يسوع تحنين والله سيدان رح قبل كله هين ريونينا قلنا خا أملاك ما was living right تخونه تخكل تخونه أنا إجابير برهان أنا إجابير حسب أنا إجابير تايو أبو تقبل زبالة خلص كابو سمع خوين دالي نتنا أبو نقدر كإزاز كلا أملاخ مسكن ده يقبر نير مالتيو أنا أبو يقبر له أبو قبل زرعة زبالة خلو يقبر أملاخ مسكن أنا خاطر يقبر على خو يقبر على خو لذي أب عيو أب مقبر نيرو
أبتي برهارات 10:38 كابو خزارب كله خاني أملاخ بحايل من فس قدسن قبو السبعي أملاخ كم زقبو خاني أب كل نازل صبقكم زقبره نتوم سيطان سعرم كم زحويم بزلا عينة حمام من الناس كم زحويس نسخاتكم تايتكم تفلطيكم لذا أملاخ مسكن من كسر أسوس تنفاسو متاو موتو زبله كله تايدير نايبويتنا يسوع كريستوس برهان رليز مقبارنير آمين آمين ده خسمع برهان رليز مقبار حق رليز مقباري بمتأنة برهان حق رليز قبره أملاخ مسكن أب سبات تايخون نيرو حرنة يخون نير من نقاف يخون نيرو لذا أملاخ مسكن ده سوايو أبوي يقبر جابير كاب مقبار عدي وعيلو أي فلتني آمين آمين ده خسمع حجي حدش ريفيليشن يكون نزل لي الناس له حدش مصحف يكون نزل just we need أبزي enlightenment يلي لنا له برهان يلي لنا مهليات أملاخ بزح سعن ببزح من قدم قدم نبوتاتنا مستزاربه نعانا خا إذن موداتها زمن زركبنا بتوراس كل زخنا ودو تايقبرنا تزاربنا جابير تزاربنا آمين كن سمع عقني يلي لنا آمين بزح قدي السباتكو جابير كزاربهم زي كدو بوت هيلا هابز خزاربك عدل يبكايو مجمريا يتحطقن هابز خزاربك عدل ندحدادي يبكايو صحاب تزارب كله أذانهم دا الصحيو منبر يلو ممران كأكو منبر نتي تعي مهرو زيك بلوس عسي متيلنا له سلازي كابزي برهانزي كابك جابير دا illumination كتركب جزء زي هاب كايون دحدا هاب خالق سمعت لله خانقا دليت كختركها جن تايكون كانيو بركة تايكون كانيو روحك أي وستك كانيو روحك أي وستك كانيو أي سرتك كانيو أب كريستوس يسوع بس كريستوس يسوع كتبعز جبرك ختتابق أي جبرك friendship ويكلا عركنت محزنت كتمسرت أي جبرك كانيو نابت مقبار زبها النجار كتساجر أي خلق كانيو لذا أملاح مسكن كم تي قويتنا يسوع كريستوس أبوي يجبر أنا وان يجبر زوله نام مقبار جزنا نابت exploit جزنا هن كيدا تا قال exploitable exploitable كله يجبر مات كله أملاح فلته كله ولا أملاح يجبر مالته يا أخوان ببزح بريشر دحلف سواله ببزح تسقطي ببزح ديبريشن دحلف سواله تايس لازم يكون تايس لازم يكون أملاح أو دخوم سلازم يكون كريستوس أو دخوم سلازم يكون أيكون قبّ زخنة برهانن قبّ زخنة حقن سلازي رخبي سلازي أتي exploit سلوازله they will do exploit سلوازله قال نجارات أب قبّ معلم وعل وين حدا نجار كابت زي تصبيه نلعلي كعي مقبر وين أبيت كال من تلك أب قبّ معله موعل دبل ترجم له مال سلازي exploit قبري أو كل كل أملاح مسكن مس أملاح عرك نزلهم مس أملاح relations الله السب نازل نجارات زي قبري زلنا الأملاح مسكن أمين أبنت نا إبراهيم تدقي من ناس لسنا إحنا من الوقت exploit زقبرو نجار من مسؤول تحيزنا تقصلنا صبيو تي بس أملاح عرك الناس نورت عرك أملاح استبه على إبراهيم بار حدا جزء نذكرينا نايلوت نا إبراهيم تاريخ الفلتين يكونن تا مدري أب منجو قاسوت إبراهيم قاسوت لوتن باس مسكونه بك إبراهيم يلوا حواي خان نسخة من مدبأس نقري بلنا يمان تبل كان سقام يبل مسولو نسخة أبيخا نسخة قدم حري بولن نتي ولا قلنا صدام جمران أزيو صبوا سلز نبره لم سلز نبره قص خمسة خده إبراهيم كا نبت حدا بوتها خمسة بلي نقرنا ما شيء دحري يجن لوت نمركو ود قلو نريو مالتي أفتح معرف 10 أمركو مسودقه قداي بالليل نايبلنا إبراهيم كل جزء مس أملاخو friendship مسرتنا أملاخو فلت سبت هاي يقبر أم تايو أبعية يزلو أملاخ مسكن كل جزء أم تايو يزلو هم مقبار يزلو خبرنا أملاخو سلزي أبراهام دما حاو خم التمار خم السمع سلسمئتن 10 شمونتن أبيتو التولدو فتونات أمين تاي دخانو فتونات أكيد دخانو سبات زي تعاد كأن خينات هيدا معني خيدو مس أملاخ من لمات زي بلو داويت مسيو نقوليات كزرس تلامر ونقر سلازو نبرأيه كاب نقوليات كزرسي attitude نايتهم سبات كلوت جزيز وصلوا لي بس إحنا أملاخ يفلطون يرينوس أمين
لذي أبزخ قبلنا له أبيتو تولد فتنا السبات عاتيو دان الدحريهم كيدو دحريو أبتقطر 10 شيء حصره كل جنزبهم كعملسه لوط حون جنزبون كم خانة تنانستو ناتي زلون عملسه يبلنا آمين كملس إنكالله نريو إخزابير مسكن زعما داويت أبتي قدام يزينا والمعراف 3 دحرنا زلهم زبله خلو نبرتهم زبله خلو ورثهم ماريخهم مسكدو هذا نجاري غير داويت أبت زلوا ناي داويت بتعمد السبلني هذا نجاري every step every أبزخونه جزيه نابكينات كقرب كله I'm professional يلا يكون عند حسب بديت أملاح زعوت يلي زحسب كبرنا أملاح يكون نايك زابير إيدا تاي تقبرني كعوت تقبرني بنايك زابير حيلي السعري اللي حسب لذي خوانا خايو ننبس وكف كوينات تمالي 5 جيرة عاويتا نيرلو نأملاح كي حتى تياتواني لذي أبزوني بلالله كبرنا أملاحكم زابير حديثو اتهم مسوز نبرو التمرر سبات 7 قال سوات يوم يرم دحريو تماريو خمس صنعهم صدرهم نبرتهم تبزبيزو مسرعيو انتان قبر اليوم نداويت كقتل داويت كأنا قايب لنا جنا خد زابير مسكن داويت كنا بجزابير أملاخ تاي قبره أنا عيب لنا أملاخ مسكن آمين هاللويا بجزابير مصنع يخون لكم بجزابير مبرتع يخون لكم أبجزيت أباهم كنا هاتكم ده يكونس ندخل ندخل أملاخ كتريو عينتهم يكفت دحريو داويت حدا نجاري غير أملاخ مسكن مصنعه يفو دام صليل نفتلات كسنسس مسمسخة تاخد قبر أملاخ خاتم مخر آمين أبلم دخا أفتمكر خايكون كان التوكل نا أملاح خاتوكل دحريو مسلم أملاح حتو خركوم دخليه كمل لس دخليه مركو مسفله واخد قد أملهم كتركوم يخمركو خات حد قبرها كتملس يخيلوا أملاح مسكن مثلا كنا حصروا كيدو مركو كملس إنكلو نريو ما زيابير مسكن نداقيروم أركيبوم نداقنها مركو مليسو كبرنا أملاح يكون يسوس قويتاي آمين أمين نخسم يسوع قويتاي لذي أبتنا حدش كلام حساب كملس هذا نجاريو بزح جزية السبات أب أدم كوين كاسي حتيات بزجبر كايو أبتي نه حتياتنيات كاتيجوري أتي خا خطوب له يقبله بكريستوس يسوع كوين كاس تجبر الكات صدقي سلازلخه نصدقي تقوصير الكالو الكا خد نغرو خلخه تايخوني ستراغل يغبري مالتي يشجر اتودو ناي مسقل سراح نمقبال تايخوني ستراغل يغبر يشجر غلاخه اند حدا ادم بتغبر حتيات سانس حتياتኛ ኮይነ ተወሪደል ካን ድሕር አሚን ካሲ ከመይዳ አሞ በትዳሕረዋ አዳም ዝገበሮ ነገር መእማን ይሽግረካ لذا أملاخ مسكن زحقت سنقرنا خلو موت حاتيات كله بمن بأدم أتجيب لنا بخريستوس يسوع كصدقي هيوت كم زاتوه صقا خمس مسا ينقرنا أملاخ مسكن حجة ورد السو آتينا يا سيد خنات نايت صقا توم بخريستوس يسوع لو توم أبت معرف حموش روم يخزارب كله بعد حجب أمنت كاب صدقنا مس أملاخ تيالنا سلام هلونا يلي جمر أملاخ مسكن مس أملاخ تهلونا سلام هلونا مس أملاخ رك اللونا منقولنا منقول أملاخن منم كل كال نجار يلني بلنا أملاخ مسكن كاوز حل فجن كينو ريكن مقبار كينو مقصر جنا أملاخ مسكن حدا نجار يبل أبتي معرف حموشته قطر 10 شعاته موت بأبسات حدا خاب جزء موت تاجري ولا جزيو توم ترفس أجان هو بتصدقن التقبل خاء بتحرى يسوع كريستوس أبهيوت أزيم بزح تحقبريهم كجزء يوم لذلك كم تبع أدم أبيلو موت جزء بأبسها حادث سوا بيلو زجزء توم ترفس نحنا ترفس أجان وهبت صدقن تلاقي وهبت صدق استسريحه توهي بكام لخ مسكن لبسه أمين لبسه أبكر ما أملاخ ترايد يكونه أبكر مسألة تخاون دو كتبل كتقوم كخلك هاي سواء خاب الله صور أملاخ لبسه زبلنا دحريو أبتاع 10 شمون 10 شعتن جنب كينو أتي ريكن مقبار ويكلاي كينو أتمقصر أبهيوتنا زخنا نجار كالله زيابير مسكر أمين دايب لنا إمبارسي توم بزحت
بتحدى يسوع كريستوس سوري بتحدى وريتا مبارستهم بزحات بتزي مأزاز حادة سبعي حتان كم زخون توم بزحات تقولنا هنا تقولنا ترخيمنا بزي مأزاز حادة سبعي سخولاتنا حتان كوينا ترخيمنا حاتيات حاتيات مخناس ريكن غيرنا يكون باي نيتشر تكوينا نتحاتيات اكسرسايز نقبر سبات كوينا مانم كي معدنا مانم كي مخرنا انتي كنقبره ترخيمنا مالتيو نتنا حاتيات نغرسي اب هيوتنا ديسبلاي كنقبره جمينا داويت كزارب كله ني بحاتيات نسات بحاتيات كاتولد كيلو كاب حاتيات كاب مرعى وصاي تبوليده نمبال ايكون انتايدا كولد كلخص ني حاتيات بحري اباي نيرو داس واي كا رساي مسفلت قص ديسبلاي غيريو اريو يكلاي غليص انو مبالي ስለዚህ ልክ ሆምኡ ከምኡ ከዓ ብምእዛዝ ሓደ እቶም ብዙሓት ጻድቃን ክኾኑ እዮም አሜን ኣብዚ ክኾኑ እዮም ይብለና ኣብቲ በኹር ጽሑፍ እንድሕዳሪናዮ ኮይኖም እዮም ይብለና ኣምላኽ መስ ከም ተቐበልዎ ዘበሉ ኩሉ ተበሁር ሶሲየስ ኮኔክት ዝኾኑ ሰባት እንታይ ኮይኖም እዮም ብምእዛዝ ሓደ ሰብኣይ እንታይ ኮይኖም እዮም ጻድቃን ኮይኖም እዮም አሜን አሜን ንኽሰምዕ ሪከን ምግባር ጥራይ ኣይኮነን ተቆፂርልና ኣብትናትና ኣካውንት ዲፖዚት ተገይርልና ኦፍ ኮርስ ዲፖዚት ተገይርልና ኣምላኽ መስገን ውዱእ ጽድቂ ኣምላኽ ተቐቢልና አሜን ካብኡ ዝሓለፈ ግን ኣብትናትና ምምልላስ ከይተረፈሲ ብጽድቂ ክንመላለስ መታን ክንከል ጻድቃን ኮይንና አሜን ስለዚ ዓቕምለካ ንስኻ ዓቕምለክ ንስኺ ጥራይ ክሌም ክትገብሪ ኮንፈስ ክትገብር ዘይኮነሲ ነቲ ናይ ኣምላኽ ጽድቂ ክትመላለሶ ኣብዚ ምድሪ እዚ ብኡ ክትግለጽ እንታይ ኮንካ ኢኻ ጻድቕ ኮንካ ኢኻ ኣምላኽ መስገን አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ምናልባት እዚ ከም ዝግባእ ኣብቲ ህይወትኩም ፎሎ ኣይገበርኩም እንትኾን በር ሰብ ጎይታ ምስ ፈለጠ ጎይታ ምስ ተቐበለ ቀዳመይቲ ነገር ኣብ ህይወቱ ዝኸውን ነገር እንታይ እንድሕዳ ኢልኩምኒ ሓጢኣት ይኽጸልእ ጅምር ሓጢኣት ተኽብር ጅምር ክጸልእ ይጅምር እንታይ ስለ ዝኾነ ጻድቕ ስለ ዝኾንካ ኢንተርቴይን ኣይትገብሮን ኣይኮነልካን ከም ተቐድሚ ሕጂ ዝገብሩ ዝነበርካ ኣይኮነልካን እዩ ዳስ ዋይ እዮም ሕጂ እቶም ትርፊ ጸጋን ውህበት ጽድቅን ዝተቐበሉ ከዓ ኣብ ህይወት ኣዝዮም ብዙሕ ተገብሮም ክገዝኡ እዮም ይብለና ኣምላኽ መስገን አሜን ስለዚ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናዞረ ናይ ኣምላኽ ህይወት ዝገልጽ ነበረ ንሕና ኸ መግለጽ ኣምላኽ ክንከውና ተጸውዒና ንሕና ኸ ክንገብር ኢና ተጸውዒና ስለ ኣምላኽ ዝፈልጥ ሰብ ታገብሪ ክብርትዕ አሜን ኮኔክትድ ኮይና ኢና እግዚአብሔር ይመስገን ውልድ ኣምላኽ ክንከውን መሰል ተዋሂብና ስልጣን ተዋሂብና ክብርና ኣምላኽ ይኹን እሱ ጥራይ ደይኮነ ኸ we are made to be righteous ጻድቃን ክንከውን ኮይና ኢና አሜን ዓቕሚ ለና ካፓሲቲ ለና እግዚአብሔር መስገን ህይወትን ፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ኢሉ ኣምላኽ መስገን ተዋሂብና እዩ ብሕጂ እንጽበዮ ብሕጂ እንቕበሎ ነገር የለን ማለት እዩ ክልተ ሰብ ኣይኮንን ፋይት ዝገብሩ ባና ኣባና ዘሎ ሓድሽ ሰብ ኢና ኣምላኽ ዝእዘዝ ጽድቂ ዝገብር ንጽድቂ እንታይ ዝኸውን ዝእዘዝ እዩ ኣምላኽ መስገን እንውጠር ሰባት ኣይኮናን ንዕኡ ግን ነቲ ናትና ኔቸር ራይት ዝኾነ ኣትሞስፌር ግን ሰት ክንገብረሉ የልየና ማለት እዩ ኣምላኽ ይመስገን አሜን እንታይ ክንገብር ምስ ቃሉን ምስ መንፈሱን ደይ ተቆራረፀ ቀጻሊ ዝኾነ ኮሚኒኬሽን የለና ሕብረት የለና ማለት እዩ ኣምላኽ ኣትሞስፌር ክሬት ክንገብር ክንግላና ምስ ኣሕዋት ሕብረት የልየና እቲ ግቡእ ዝኾነ ኣትሞስፌር ብዝቐጸልና መጠን ከኣምላኽ መስገን ናይ እግዚኣብሔር ጽድቂ ኣብ ሰባት ተጽዕኖ ክገብር ይጅምር አሜን ኣብዛ ኣተኹሞ ዘበለ ኩሉ ሽም ኢየሱስ ክርስቶስ ከይበልኩም ከለኹም ኣጋንንቲ ክወድቁ ክጅምሩ እዮም አሜን አሜን ንኽሰምዕ ያ ብጣዕሚ ሓደ ግዜ ሓደ ዝሰማዕክዎ ዘሕዘነኒ ነገር እንተልዩ ኣብ ኤርትራ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን እዩ ገለ ሰባት ኣገልገልቲ ኣለዉ ክመፁ ከለዉ ሲ ኣጋንንቲ ይጋለፁ ፍቲ ጉባኤ ገለገለ ማለት እዩ ንምንታይ ንስኻትኩም ጥራይ ክትመፁ ከለኹም ኣጋንንቲ ዝጋለፁ ኢሎም ወጊዞሞም ማለት እዩ ድሕሪ ናይ ደጋ ኣገልገልቲ ከይትመፁ ኢሎም ኣብ ማእኸሎም ከዓ ከምኡ ሓይሊ ክረአ ጀሚር ማለት እዩ መወዳእቱ ዋላ ንዖም ወጊዞሞም ኢማጅን እግዚአብሔር እንታይ ይደሊ ኣብዛ ኣተናዮ ዘበለ ኩሉ ናይ እግዚአብሔር ህይወት ናይ እግዚአብሔር ብርሃን ናይ እግዚአብሔር ሓቂ
ናይ እግዚአብሔር ብርሃን ናይ እግዚአብሔር ሓቂ ናይ እግዚአብሔር ህይወት ዲስፕሌይ ብዝገበርናሉ መጠን ከዓ ብዝተዛረብናሉ ይኮንኩን ብለለኹ ዲስፕሌይ ዝገበርናሉ ብኩሉ አካይዳና ማለት አምላክ ይመስገን አሜን ሓደ ካብቲ ዲያብሎስ እንቃወመሉ መንገዲ እግዚአብሔር ብምግዛዩ እግዚአብሔር ተገዝኦ ዲያብሎስ ግና ተጻረረ ሓደ ካብቲ ንዲያብሎስ እንጻረረሉ መንገዲ ክንገብር ከላይ ህይወትና ናይ እግዚአብሔር ነገር ክትግዛእ ከላ አምላክ ይመስገን ባይ ዲፎልት አይንኹን ኣብ ካቢና ጽልዋ ንገብር ተጽዕኖ ንገብር ሃሌሉያ ኢየሱስ ጎይታ አሜን አሜን ደክሰምዕ ስለዚህ ሎማዓንቲ እግዚአብሔር ሓደ ነገር ይዝለኩም ዘሎ ዝገብር ወለዶ ይደሊ ያለ አሜን አሜን ደክሰምዕ ዝንቀሳቀስ ወለዶ ናይ እግዚአብሔር ነገር ዘግህድ ወለዶ ናይ እግዚአብሔር ነገር ዝገልጽ ወለዶ ይደሊ ያለ በናብራን በምህሮን በክልትዩ ማለት እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እስከንትስ ይኸንጽልይና አምላክ ይመስገን ግዚአብሔር ከምትኸደ ተረዲንሎ ዶንጌ ስለጀመርኩ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን I need እዚህ ምትንኻፍ ዝናይ አምላክ